سنگت، اے ݙیکھو سلاد آ ڳئی ہے، فل ماحول ہے۔ ݙیکھو وصل، کھیرے، گاجراں تے سنگت ݙیکھ حیاتی ہوئی ہے۔ پتہ ہے میں تھوڑا گراہک چیک کر، اساں ہی ٹائم آئے ٻیٹھے ہیں۔ اے کون سا ہوٹل ہے؟ رنچو لینڈ نیو ہوٹل دے اتے روٹی کھاوݨ آئے ٻیٹھے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے بھرا اپݨا ڈی سی پی صاحب، ڈی سی پی صاحب نال۔ ڈی سی پی صاحب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہے؟ اچھا، ابھی کیا کھانا ہے، نہاری یا؟ نہاری کا موڈ ہے آج، نہاری کھانے کا۔ اچھا، نہاری کھانا ہے؟ چلو صحیح ہے۔ اڄ اساں سئیں نہاری کھاندے پئے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بڑا کمال وقت آ۔ اے ہوٹل ہے وے نواں بݨے۔ ݙیکھو فل ماحول ہے، ٻاہر گیدرنگ ٻیٹھی تھئی۔ اے ہوٹل دا ماحول ہے وے، وݙی حیاتی۔ سلادیں دے ڈھیر لڳے پئے۔ فل ٹائم خیر ہووے۔ کیا ہی بات ہے، ہݨ جوان جیڑھا نا۔ ہیں؟ رائتہ سلاد کھاؤ گے؟ رائتہ سلاد۔ اچھا، باقی ݙیکھو سئیں، کیا ہی بات ہے، فل ماحول اچ ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ تے نہاری کھا کے فل ماحول ہے، ݙیکھو وصل، کھیرے، گاجراں تے سنگت ݙیکھ حیاتی ہوئی۔ جیں جیں کھاوݨے او آ ونڄے۔ پر او اپݨی سلاد پئی ہے۔ اے رائتہ وی آیا پئے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ قاری صاحب جیڑھا نا برشیندے ٻیٹھن، وݙی حیاتی، وݙی حیاتی۔ سݨے وے؟ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، ول کیا کہ ول پھری کھا پی کے ول وقت آوندے۔ سیون اپ وی آ ڳئی ہے، جوان سیون اپ پیندے ٻیٹھن، فل ماحول اچ ہن، وݙی حیاتی۔ جوانیں کوں پگھر آیا ٻیٹھے، نہاری کھا کے آئے۔ جوانیں کوں پگھر آیا ٻیٹھے، وݙی حیاتی، وݙی حیاتی۔ تے گریوی وی آ ڳئی ہے سائیں۔ سنگت، سنگت، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ نہاری کھا پی کے سیون اپ بوتل چلدی پئی ہے۔ ہر شے کھا پی کے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ اے ݙیکھو سئیں، چاہ شاہ بݨدی پئی ہے، فل ماحول ہے بابا۔ اس کے نہاری شہاری بݨدا ٻیٹھے، فل ماحول ہے۔ مچھیں کوں تاؤ ݙے ماما، وݙی حیاتی، وݙی حیاتی۔ زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے امیر صاحب نہاری شہاری ماشاءاللہ بݨدے ٻیٹھن، فل ماحول اچ ہے۔ ماشاءاللہ سلاد شلاد دی لاتھی تھئی۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ماحول ہے۔ زندگی دی فل ٹائم۔ رنچو لینڈ دا سائیں ہوٹل نواں کھلے۔ اساں کے وزٹ کر گھنوں، ذری کھا پی آؤں۔ ہاں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ المدینہ ریسٹورنٹ، وݙی حیاتی۔ ہاں۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، انہاں کمال محبتاں ہوسن۔ ماشاءاللہ، نہاری شہاری کھا تے بالکل فٹ تھی ڳئے ہیں۔ ہݨ ویندے پئے ہیں مکان دی طرف۔ باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے تے ساݙے نال محبتاں ونڈݨے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں تہاݙے مشکور ہیں ڈھیر سارا لے۔ میری ہر ویڈیو نال تساں سپورٹ کریندے وے تے میں ٻہوں ہی تہاݙا مشکور ہاں، تساں ٻہوں سپورٹ کریندے وے۔ تے ہݨ جیویں روٹی کھادی تے ٻہوں مزہ آ ڳئے۔ تے جیں بھرا روٹی کھاوݨی ہووے، کمنٹ وچ آسی، اتھے رنچو لینڈ دے علاقے وچ میں رہندا پیاں، محبتاں ونڈیسوں، ضرور گپ شپ لیسوں۔ کراچی دے میں ہݨ تاں ہی کر، لیکن ریسٹورنٹ بندہ کرے۔